کیہ جی، تساں ٹھیک جا؟ ٹھیک ٹھاک، السلام علیکم۔ وعلیکم السلام، خیر، وعلیکم السلام جی، سلام کرنے آں، حال دیکھنے نے آں، کیہ ہویا نا دا؟ ہاں۔ مطلب بیمار ہے کہ جنگتے نہیں تے میں جی کباب کھاؤں، کباب دیکھنے نہیں کہ بننا کہاں دا۔ اے ددڑ اٹھی نی، اے گند پئی نی، سڑکاں نے کنارہ کھاں جی، کباب کھاں، حالت بری ہوئی۔ ہاں، دند نویں لوائے وی نہیں نا، تے اس دند نویں جی، دند نے چھوڑا وہ حالت ہے جی، چیزاں میں بعض ہی دیکھنا س، غور کرنا س، اس لے کسے ہور چیزاں بھی لگانا، غور کرنا س، اتے ددڑ پانی، اتے گند پینی لگی نی، اتے وہ بنانا لگانا، کوئی صفائیا نا نہیں، وہ کی خدا نا خوف تھیا تسیں لوکیں، کیہ کھارا نیا، کیہ پیوا نیا، کی کرنے کے دیا، میں یہ گل دساں۔ نہیں، دسو، میں ہن ہوٹل تے، میں کوئی کباباں نا ہوٹل تے نہ کھولیا، میں کرا نہیں نا، لوگ مطلب میں نکیا ہوں جنگتے بھی کولی کولی، انہیں کی دسنے کرا نہیں بھائی۔ یار، بڈھا آدمی وے کی صاف ستھرا نیا کھارا ہی سکنے، کی تھوڑا بہت کھارا ہوئے، گند بلا نہ کھارا۔ اصلی بزرگاں نی لوگ خدمت کر رہے ہونے نا۔ کئی خدمت جی، گند بلا کھارا ہی تے خدمت جی۔ نہیں، کیا کوئی دوائیاں بھی غلط کھارا، اوپرا تھی خوراک بھی غلط کھارا، اوپرا تھی تس پانی بھی غلط پی رہا، کھاک بڈھے کے کر لے۔ نہیں، کوئی مطلب پرابلم ہوئی ہے اس کنے؟ اور کیا جی، ہے دنداں نا درد تے بڑا کی پیٹ دند میں تساں مصنوعی لاوا دے تے کس نا درد شروع ہے؟ مسوڑے نا؟ او ایک تے چھچھڑے کی پتہ نہیں کس چیزاں نے، ہاں۔ اوپرا تھی گندے، پھر کے بندہ کرے کہ میں اصلی کباب باہر نہ لگے ہوئے نا، لوکاں پتہ نہ لگنا کہ باہر پکنے کے اندر کباب پکنے۔ نہیں، لوکیں یہ دسنا نہیں کہ یہ گند کیڑی پینی لگی نہیں اس وچ۔ ہاں۔ نہیں، یہ اپنے آپا واسطے جڑے لوگ نہیں سوچنے، میں حیران دسو دوئے واسطے کہ سوچنے، ہر کوئی سوچنا دا کہ بھئی بس ہے، میں سڑکاں دیکھا، لایا نہ ہونی کہیں، سڑکاں وچ نہیں لایا نا، تے لوک وی بند، گند وی پینی لگی نی، بس ترے دیکھا نا، ایک تاں سڑک خراب کیتی نی۔ صحیح۔ اوپرا تھی تس اس وچ گند پینی لگی نی، اس سے جے گندے ہتھے نال بنانا لگانا، ددڑ پینی، گڈیاں لنگنیاں، دھواں لنگنا وا۔ یا او پہلے اے کیڑی چیز صاف ہونی سی، اوپرا تھی ایسے حالات وچ تس دیکھی نا، پانیاں نی حالت دیکھی نا، کہ ہوسی کے؟ نہیں، پانیاں کے ہوئی آ؟ پانیاں تسیں نہیں پتا؟ نہیں۔ گچھی اے جڑے باغا پیچھے ٹے ایک محلہ ہے، ایک جیا کانا موری، انہیں کولا پچھی نا، میں زیادہ گل بائی تے ایویں رولا پئی نا دا، آخنے بابا ہے بہوں کی، او کی کتاں کڈنا دا۔ ہاں۔ لنگی پچھی نا انہیں کولا تھی۔ ہاں۔ اے جڑے گھڑیاں وچ کڑیاں چھنگیاں آنی ہونی سیاں، پانی کم از کم تکلیف ہونی سی نی۔ صاف ستھرا تاں ہونا سا نا۔ تاں ہن کھا۔ کھا، پچھی، میں نہ اس کی بانا، میں واخلے ہٹی ہو کی کرنا، میں نہ اس کی بانا۔ تے تسیں تھوڑا بہت کی دیکھ سن کرنی چاہیے۔ پانیاں نہیں، تس ٹھیک آنے ہو، پانیاں نا مسئلہ تے باغا اچ تھیا، تھوڑا صاف ستھرا نہیں، لیکن کوئی اتنی بڑی گل تے کی نہ ہو۔ اے بڑی گل نہیں۔ اے رام، اے جو کچھ بھی جڑا کی کھان، اے بڑی گل نہیں ہے۔ پانی صاف نہ ہونا، اے بڑی گل نہیں ہے۔ اے کون اچھی ٹھیک کری دے سہی ہے، کوئی باہر تھی اے سہی ہے۔ نہیں، وہ فلٹر شلٹر لگے ہونے، کوئی جالیاں شالیاں لگیاں ہونیاں نا۔ او کے آنے فلٹر جن، او تے ٹوٹیاں پاٹی نہیں گئی اٹھی۔ اچھا۔ اودے تے کی نے رہیا نا۔ او گیا جی، ٹینکیاں خراب، سارا کی جالی۔ او ٹوٹی پٹی نہیں گئے، میں اے گل دساں اس قوم نال۔ میں ایویں دیکھا نا، پچھلی دفعہ کی آنے سے آ گھلنے کی دیا باؤں۔ اے جی لوکیں پوڑی تے اتے کتا۔ دیکھیا، اے آگے لگا دا کیمرہ۔ نہ تے دیکھا نا، گل نہ بہت نہیں، پر ہن اس طرح پانی دے کم نے، اسی طرح لوگ فوٹو بننا، لوگ دیکھنے۔ میں اے گل دساں، کون اچھی ٹھیک کرسی؟ تس تے میں نہ بولنے۔ نہیں، ہن تساں مطلب دند دکھنے یا مسوڑے نا درد ہے، تے او سارا غصہ اتھے ہی کڈ لیو کیمرے اگے۔ گل غصے نی نہیں ہے۔ ہاں۔ گل اے ہے کہ اے گند، اے غلط گلاں، اے سارا کچھ غلط سا، تس آخنے آ چپ کری رہا۔ نہیں، ہوٹلاں پانی غلط۔ ہوٹلاں دیکھو نا مسئلہ۔ ہوٹلاں پر گچھی دیکھا، چاہ دیکھا نا۔ میں اس گلا اپر آنا سے کہ چلو پہلے پہلے اس سننے ہونے سے، ہاں، دودھا بچ پانی یا پانیاں بچ دودھ گل ہے کہہ دی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ کی غلط گل نہیں۔ ہن کے چیز سی؟ اتنا کی غلط اس وچ کی پاؤڈر نہیں آکی نے، کی قسمہ قسم نہیں ہو کی جا، چلو گوشت بھی غلط، پانی بھی غلط، تسیں نیاں خوراکاں بھی غلط، تے ظاہر ہے رویے تسیں نے غلط نہ ہولے تے کے ہوسی؟ ہاں، نہیں۔ تے پھر بولا بھی نہ۔ اے محکمے کھڑے ہوئے نے، اے فلان بولی کیاں گیا، بڈھا، میں کسا نہ بنیا نہ دیس، میں سچ نہ بولساں۔ ماڑا پیر بچایا نہ، میں کسا نہ بنیا نہ دیس، میں سچ نہ بولساں۔ بڑی مہربانی ساڑی۔ نہیں، نہیں، بالکل ٹھیک آنے ہو، تساں نا غصہ بجا دا، لیکن غصے کنے سارے مسئلے حل نہیں ہونے۔ نہیں، جیڑے افسر تنخواہیں نے، جیڑے محکمے وچ بٹھائے نے تسیں لوکیں، انہیں نا کم کے دا؟ او وی نہ بولے، تس وی نہ بولیا، بابا وی نہ بولسی۔ اچھا، نہیں، انہاں افسراں کوئی گچھی دسل نہ، کوئی انہاں نے شکایت کرل تے گل ہول نہ۔ تے ایویں ہے، پڑھے لکھے دیاں تے ایاں دا، تے ایاں اخباراں دیاں، تے ایاں چیزاں دیاں، تسیں نے منہ اپر تالے لگے نے۔ اے جڑے اخباری کیا آخنے انہیں اخبار، نمائندے، نمائندے۔ انہیں نے منہ اپر تالے لگے نے کہ کھادا نہ دی نہیں، بس سچ بولا اپنے لوکاں سچ فیر بعض اوقات بولنا مشکل ہونا نا، سچ بولیاں تے تکلیف ہوئی جانی نا۔ نہیں، کچھ تکلیف ہونی، بس سچ جڑا زا، سچ بولا، سچ کڑوا ہونا بے شک، لیکن سچ دیکھا، سچ بولا، سچ محسوس جڑا کی کرنے آ، او دسا۔ میں اس گلا اپر حیران جے سے کہ تسیں کون اچھی تے اے آخنا کہ تسیں نہ دسا کہ پانی خراب زا۔ اے اچھی کوئی، تسیں کون اچھی تے روکنا کہ تسیں اے جڑے سڑکاں پوریاں مالی نیاں زیاں دکانداریں جیکی کاڈی بار بار لایا نہ دا، تے ادھی سڑک تے انہیں مالی نہیں، ہیں، اس تو بعد آنے میں تجاوزات ہٹائی چھڑیاں نہیں۔ تسیں نظر آئیاں؟ او جیڑا چنگا لگنا نہیں، اسے کی نہیں آخنے۔ جیڑا کی جیڑا نا مندا لگنا، جیڑا کی بولی نہیں سکنا، اس بیچارے نے اچھا، نہیں، تس بازارے چا لنگھی آئے ہو تے آنے ہے جیڑی رانگ پارکنگ، غلط جا لوک گڈیاں کھڑیاں کرے سے، او ختم ہوئی گیا سسٹم ہن۔ میں کوئی ایک چیز دسا جیڑی صحیح ہوئے۔ اس طرح بابا، میں سوٹی چھوڑی دیساں۔ میں ایک چیز دسی چھوڑا۔ گڈیاں غلط کھڑیاں، دکاناں اگے، میں انہیں دکانداریں پر حیران جے سے۔ اے کے سوچنے کہ سڑکاں تاری گندا کیتے نال چیزاں صحیح ہولیاں۔ او ایک جیر میں گیس بوٹ شیشے ترے نے۔ تے ساری سبزی بھوئیاں تری نی۔ اس گلا اپر میں دساں، میں سارے اس گلا ابرار ہی ہسیا کہ گل چنگی آنے۔ چاچا اور گل ٹھیک آنے۔ بوٹ ترے نے شیشے وچ۔ تے ساگ سبزی جیڑی تسیں نے کھانے نے آ، او ساری تری نی بھوئیاں۔ تے تس کہنے جیڑی چیز شیشے وچ تری دی او کھائیے؟ گل تاں ایہہ سمجھے نی جی کہ کھادے نی چیز تس جیڑا نا بھوئیاں پھٹا، تے جیڑی تسیں لائے نی جی، فیر اوہیا کھا۔ فیر میں ایہہ فیر آخنے آں کہ بابا کی پڑھنا دا۔ بہت سخت گل نہ کری چھوڑا، بعض اوقات تس جیڑا نا ہن نہ، اس گلا نی میں تس پچھی دساں۔ دیکھو جی، دیکھو چاچا اور جیڑے آنے کہ مثلاً پکانے نیاں چیزاں جیڑیاں اگر تس روڈا چ رکھی پکانے ہو اور اس طرح ددڑ انہاں اپر پانی وے، گڈیاں گزریاں وین، او گند تے او کھائی لوک ظاہر ہے بیمار ہی ہونے۔ اور کون کھال جدوں تساں مثلاً کڑاہ سارے رکھے دے جناب بالکل روڈاں نے بچکار، ہر طرح نیاں گڈیاں گزریاں، جیڑا کی تھیا کوئی چیز او ساری گند اسی گنی، مکھیاں اگر کوئی اس طرح نیاں چیزاں دیاں تو اس نال نقصان تے یقیناً ہونا ہول۔ اور دوئی گل وی انہاں بڑی زبردست کیتی سبزی نے حوالے نے کہ سبزی بعض اوقات بالکل اس طرح پیاں پئی رہنی اور مطلب گڈیاں وی گزریاں، پانیاں نے چھینٹے پانے، ستیاناس ہونی۔ تے اس نی اس حفاظت نہ کریں، اس نی گلا تھوڑا کوئی حفاظتی انتظام ہونا چاہیے نا، کوئی تھوڑی بہت تاکہ ساڑے کھادے نی چیزاں دیاں۔ میں چاچے ہوراں نی اس گلا نے بالکل ایگری کرس۔ اے با، ایک پڑھے لکھے لوگ کہندے کدھر گئے نے، کدھر گئے نے، گئے نے دے۔ نہیں، نہیں، تھے تے اتھے ہی سارے۔ انہیں سارے نہیں دسنا۔ جڑے او وکیل زے، انہیں کی نہیں دسنا۔ اے جڑے ڈاکٹر زے، انہیں کی نہیں دسنا۔ اے جڑے ایدے نے ذمہ دار سی، انہیں کی نہیں دسنا کہ کے کے غلط زا، انہیں کس طرح ٹھیک کراں۔ دیکھا نا، پہلے اے ہونا سا گرائیں وچ جڑا ساڑا پرانا، انہاں آخنے آ تساں پچھلیاں، میں اے گل آخنا س کہ گرائیں وچ کوئی نکا غلط کرنا ہونا سا، کوئی بڑا غلط کرنا سا، کوئی راہ مالنا ہونا سا، کوئی پانی خراب کرنا ہونا سا، کوئی گیلے وچ اگے بڑھنا ہونا سا، سارے گرائیں اسے اچھی آخنے سے تو غلط کرنا ہی۔ صحیح۔ ہیں؟ کوئی پیار نال سمجھانے سے، کوئی جا نہ سا سمجھنا اسے ساری، چونکہ وہ ایک غلط کرنا سارے تکلیف ہونی۔ صحیح، صحیح۔ تھوڑے لوگ ہونے سے، کم پڑھے لکھے ہونے سے، اتنے لوگ تس لنگھنے آ، اتنے تس دیکھنے آ، تس سارے انہیں نیا آخنے کہ غلط کرنے آ، پولیس یا اچھی مارا ڈنڈے، یا میں جیا بابا یا اچھی ڈنڈے مارے، وہ تس جڑے عام لوگ جیا تس انہیں عام طریقے نال دسا، پیار نال دسا، ماڑیاں گلاں مندیاں، میں جڑے پچھنا واسطے چلو نہ پچھنے نا موقع دیا۔ تس پیار نال انہیں دسا وے، اے دکاندارا بھیا، تو جڑی ہے اگے تے سڑک مالی نہیں سی، جڑا بندہ کپڑے خریدیا سی، اس پتہ ہی او کپڑے نی دکان دی، تو اندر لا۔ جیڑا بندہ سبزی خریدیا سی، اس پتہ سی او سبزیاں نی دکان دی، تو اندر لا۔ صحیح۔ او سڑک مالے نا کے فائدہ؟ تے فیر آ پولیس والے اچھی تے کوئی صوبیدار یا کوئی او کیا آنے، تحصیلدار اچھی، تھانیدار، ہاں۔ کی حالی آ تے فیر ڈنڈو ڈنڈ پئی نہیں سی۔ او کون اچھی ٹھیک کرسی؟ نہیں، نہیں، اے ساڑا مسئلہ دا، اے لوکیں نا مسئلہ دا، اے پولیس نا، پولیس وی تے اسیں وچ آیا ہونی نا۔ او وی تساں دنداں نا درد سا، لیکن گلاں بڑیاں چنگیاں کر رہے ہو، کے کراں، کے کراں، بس۔ اچھا، گل سنو، تساں اے دنداں نا درد، کے کھا لیو، پی لیو کے؟ کی تھیا تسیں کول کھا دیا؟ یار، اس طرح کر رہے ہو نا۔ ہاں۔ یار، ابرار صاحب، پتہ کرو کہ حلوہ بنیا ہوا ہے تاں اڈا باڑی تے کتے انہاں منگائی دیاں تھوڑا حلوہ تے تھوڑا وقفہ ہی نہیں ہونا، تے انہاں کا حلوہ بھی، تسی انہاں نی گلاں گچھی کسے کولا حلوہ منگاؤ نا تھوڑا تے تو وقفہ تھوڑا۔ دیکھیا، اے گل کہ حلوہ کسے کجیا نا اندر بننا ہوئے، روڑا وچ چھنگی نا، زہر کھارا کو لاتی، بھکھا میں بال دیس۔ چلو، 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 جب تک حلوہ نا تھوڑا انتظار کریں۔ چلو جی، تھوڑا۔ میں معذرت چاہنا، اصلی حلوہ لبھیا نا۔ میں آخیا سا نا، میں آخیا سا کہ زہر نہ کھا، نہ کھا۔ نہیں، میں اتنا فارغ ہوئی نہ جلی کسے ہوٹل ہے، تساں یخنی پی لاساں۔ ہاں، کس چیزا نی ہوسی؟ یخنی میں پینا سا صرف دیسی ککڑا نی۔ دیسی ککڑا نی یخنی؟ ہاں، ہن پوچھ لیا تس دیسی ککڑ ہونا کیسا؟ ہاں۔ نہیں، کوئی اتنا تو میں پتا کہ دیسی ککڑ ہونا، لیکن اس نی یخنی ہن کون اتنا 4 گھنٹے چاڑی تے بجی رہے۔ میں تسیں فرق دساں۔ نکے نکے ہونے سے اس تے کدے مہمان نہ ہونا سا نا، بڑے خوش ہونے سے کہ مہمان آیا دورا تھی، او ساڑے پھوپھیا نا پتر ایک نا ہونا سا، تو اس بس اچھے نال پتہ چلی نا ہونا سا کہ اے امی اور جڑا نا، تے او ککڑ بنا رہا لے، تے بس اسیاں ڈیوٹی انتظار کرنے ہونے سے کہ ہن جڑا نا، اے حکم نامہ لبسی گرفتاری نا ککڑا نا ہے، تے بس اس پھالاں مارنا شروع کری نے سے۔ اے فلم ایسی چیز طرح او پولیس والے پھالاں مارنے۔ فلماں دیکھنے ہونے سے ہو؟ ہاں، فلماں وچ او جڑے نہیں، او پرا او کہ نہیں تے کتنا دوڑنے ہونے، او کی آخنے۔ نہیں، تو میں کا پہلے گل دسو، تو فلماں دیکھنے ہونے سے ہو؟ او لگی نہیں ہونی، او پتہ دیکھنے ہونے سے گچھی، ہن تے کدا گچھی سنیمے وچ لینا لائی تے اسے کی کرنے ہونے سے۔ ہاں، اچھا، چنگا، اپنے دور ہی ٹھیک رہے ہو تساں۔ اچھا۔ تے او اس تے انہیں جیڑے فلماں وچ آپ ہیرو نہیں دوڑنے ہونے تے اس مارنے ہونے سے ککڑ فرد گینا ہونا سا، گوانیاں ڈوگیاں، پلیلی گینا سا، جھالی وچ گچھی چھپی گینا سا، کدے سملہ بھی چھپی اچھا ہے۔ تے او کدے کسے نے سرے والا ٹوپی نہیں، ٹوپی نہیں، او جی، او ہونا سا۔ پورے محلے پتہ لگنا سا کہ ناٹھی آئے نے۔ اے ناٹھی آئے نے تے ککڑ پون۔ ککڑا نی شامت آئی دی۔ اور ککڑیاں بھی کرنے، لیکن ککڑا نا بڑا اسیں دوڑے نا ایک ہلا گلا کیتے نا بڑا شوق لا بھی آنے سا، کنکاں ملنے، دوڑنے جی، پھالاں مارنے۔ آخر ہٹی ترٹی ککڑ جھڑنا سا۔ تے کسا پوڑنے سے، کسا منہ چھوانا ہونا سا، جھلو وچ، جھل سہی دیا۔ جھل۔ جھل نہ سنیا، نہیں، میں نے جھل کس کنڈے ہے جی ہونے کہ جس وچ بندہ بالکل پھسی جانا سا۔ ہاں۔ او چٹے چٹے پھل لگنے سے، اسیا تے جنگلہ نہیں، جھلو بھی جگہ چ پوڑنا ہونا سا۔ اچھا۔ تے اس دوران یہ ہے کہ دو تریں گھریں نے آسیاں پاسیاں ڈوگیاں وچ آتھی اس دوڑو دوڑی کری تے پوڑنے سیاں۔ پسینہ نکلی جانا سا جی، تے پتہ چلنا سا آیا نہیں، ککڑیاں نہیں جڑیاں بس تیری نہیں آ گٹا تے اوپرا تھی 10 گڈیاں لنگیاں چھنو ککڑ پاؤ۔ پوڑی اسیا فر جڑا نا تے احسان نے ہونے سیاں، کوئی چاچے ماویں کولا تھی نکے ہونے سیاں تے او فر ذبح کرنا وی چنگا بھلا اوکھی ہونا سا۔ اے تس میں شرطی آخنا سو ککڑ تس اگر کلیاں پوڑی ذبح کری اچھا، او جڑے ککڑ ہون تے او جے تھے ہے۔ ذبح کری تے اسیا جدوں پلونے ہونے سے پتہ چلی جانا سا جسیا ککڑ اڈاریاں مارنیاں جسیا نہیں پتہ چلیا، اسیا پلونیاں پتہ اے ککڑ پکنا والا۔ خوشبو آنی سی۔ ہاں۔ اے تے نہیں کہ چمڑی لوائی تے پھٹی۔ ہاں۔ او پنکھ تے ہن ظاہر چونکہ پولٹری نے آئے اٹھی، مشینی چوزے آئے اٹھی، اے کیدا رامی جے۔ ہاں۔ او ابرار دسنا سا، ساڑے دادا اور ترے تڑے ککڑے پہلے پنجرے چ بند بھی رکھنے ہونے سے۔ بالکل۔ ذبح کیتے تھی پہلے۔ کہ کیڑے پتنگے کھانا، گند بلا کھانا لا، اسے پہلے محفوظ رکھا، اسی دیکھا، اسے اے جی خوراک دیا کہ جڑی، دیکھا نا کتنی گند چیز چونے ہونے ککڑے۔ اج کل تے جڑی فیڈ آ نہیں، اس جی اتنا کی گند۔ بس اے نہ ہویا، نہ، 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 اے میں کوئی لوگ جا، اے جی چیزاں نہ، نہ ہویا، نہ، انہاں میں کدے گھر بانے ہونے تے میں آنا نہیں، بس خبردار اس چیزاں میں کھانا نہ سا تے نہ میں دیکھنے چاہنا۔ کھانے والے کھانے میں نے نہیں منع کرنا، لیکن میں جڑا آنا نہ، او ککڑا نہیں، دیسی ککڑا نہیں میں گل کرنا ہونا سی سا۔ اس وقت بڑیاں میوانے نے سی تے خوشی ہونی سی۔ ایک تے ایسے تے نکیاں خوشی ہونی سی کہ چلو، او کی ہوسی تے گھراں نیاں کڑیاں بڈھیاں وی جڑیاں ہونیاں سی، او وی خوش ہونیاں سی، مہمان اچھے نے وجہ تھی آیا، نہیں تاں نک نہ سیاں چاڑنیاں ہونیاں۔ تے او ککڑے نی سوپ وی ہونی سی، اسی چ او گالنے کس طرح سے؟ ہاں۔ اے تے او کی کہدے، او کی پھڑو، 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 پھڑو کرنے ہونے دے۔ پریشر کوکر۔ ہاں، یہ کی ہو گیا۔ او ایک پھاوڑے نی ڈالی چھلی تے وچ بانے ہونے سیاں تے ککڑ ایاں پکی جانا ہونا سا۔ ہاں، انڈیا وچ۔ اے دیکھ کے نہ سا ہونا، انڈیا وچ ایاں پکی جانا ہونا سا، تے او کھانے وی پتہ چلنا ہونا سا کہ اے کی کھا لا دا۔ ہیں، اے تس کھانے آ تے دسنے آ ہوئی ہے جے زیادہ تے۔ او کھانے کے دیا، او وی کے چیزاں ہونیاں سیاں۔ اے وی میں نہ اس بانا، میں ایویں دل خراب ہوئی جانا دا، کہ دل پرت دئی جانا دا۔ تے اے ہے کہ چاچا ہور یقیناً بڑی چنگی گل آنے، اور اے کدے کوئی تحقیق کرے، تھوڑی جہی ریسرچ کریے کہ جڑا اسے پولٹری شولٹری کھانے ہاں، تے اس نے فائدے کدے، نقصان کدے، تے ممکن ہے بہت سارے لوگ کھانا چھوڑ دین۔ تے پھر جڑی خوراک نی، جس طرح انہاں گل کیتی کہ انہاں چوزیاں کا جڑی فیڈ دتی جانی، جس سپیڈا، چونکہ 40، 45 دناں شاید اے چوزا تیار ہوئی جانا۔ تے اتنا سپیڈلی اگر وہ تیار ہونا تے اس نی وجہ کے سی؟ بہرحال، بہت ساریاں چونکہ تحقیق نیاں چیزاں دیاں، اور یقیناً پرانے لوکاں سکرین اپر بیٹھا انہاں ساڑا بنیادی مقصد یہ تھا کہ کچھ چیزاں ایسیاں ضرور اس تلاش کراں کہ کیا وجہ ہونی سی کہ پرانے وقتاں وچ یا اس دور وچ صحتاں وی لوکاں نیاں ٹھیک ہونیاں سیاں۔ میں ایک دن ایک رپورٹ دیکھنا سی کہ اج کل جڑے بچے دے انہاں کینسر نا مرض ہو رہا، اور اس نے حوالے نے جڑی ایک بنیادی تحقیق دی، اساں اگلے کسے پروگرام وچ رپورٹ وی دسنے آں ناظرین کا کہ جس وچ موبائل نا جڑا استعمال ہے بچیاں نی صحت اپر اور اس حوالے نے کتنا اثر کرا۔ اچھا چاچا، بڑی تس گل کرے سے دیسی یخنی نی۔ ہاں، او پیالے ڈبی ہے گئے، تساں کو منہ وچ پانی آیا۔ بس یاداں پرانیاں، او ایک تساں تاں رکھے وی ہولے نا مرغے شرغے۔ اے او وی تھے۔ ہاں۔ میں گل دسیا نا کہ او جڑیاں اس دور نے جڑیاں ساڑیاں محاوریاں ہونیاں سیاں کتنیاں، میں جنہاں تس گل بانے سیا تاں میں سوچنے لگے سے کہ اکثر اے ہونا سیا کہ جس ویلے او مہمان کھانا شانا کنجاں ہونیاں سیاں، کنجیں وچ مہمانیں آستے تو آخیاں ہونیاں سیاں تے کھائی پینا تے میں اے گل ایک سمجھ آئی، یرا امی ہور آخنے سے انہیں پنگلیٹ کیاں پسند سی۔ تے اس ویلے سوچنے ہونے سے امی ہوریں پنگلیٹ کیاں پسند سی۔ تے میں اے اچھی گل یاد آئی کہ بچنی آ پنگلیٹ سی۔ ہیں؟ تے او ہمیشہ جھوٹ بولنے ہونے سی کہ میں پنگلیٹ ہی پسند سی۔ ایک تاکہ کوئی نہ سمجھے کہ ہاں۔ اصل گل کے دی۔ اے چوڑیاں ساریاں، اے جڑے سینہ، روک، اے ہن تسیں کے پتہ سینہ کے دا، روک کے دا، اے تے کی ہور لگاں تے پتہ نہیں کے۔ او اس طرح میں نکے نے نمبر فون کیتا تے تس آنے سے جس طرح برف لگی اسی بارش تے اس طرح تس آنے سے او ہے، اے ہے یخنی چاڑی دی اچھو ہے۔ یخنی تے چاڑی نہیں سی، برف پھٹے ہوئی سی۔ اچھا۔ باقی تے ساری ٹیناں لائی چھوڑنی، میں ایک ٹاری ایک رکھی نہیں۔ اس اوپرا برف پھٹے ہوئی، جنگت لنگی، مٹی وی پٹنے، بیلچہ نہ آوے، تم چوڑا نال پھٹا۔ کیا چیز؟ تم چوڑ تسیں نہیں سہی؟ تم چوڑ کے ہونا؟ او جس نال برف ایاں کری دھمی بن پھٹنے ہونے سے ہاں۔ نہیں، او کوئی مطلب بڑی مشین نہیں طرح؟ اوئے، اوئے، او ہونا سیا، اے، میں نہیں پھرے سارے مستریاں کول۔ او میں تم چوڑ بنائی دیا، باغا تک آئے سارے، میں وہ تم چوڑ بنائی دیا، اس نال مٹی نہ سی پٹنو نہیں، بڑے آرام نال اوپرا تھی۔ اے دیکھا نا۔ نہیں، اس طرح بیلچے نہیں طرح کوئی چیز ہونی؟ نہیں، نہ، بیلچہ نہیں، او لکڑی ہونی سی، تا اگٹ ہے اسیا ایاں کری تے نرم لکڑی جڑی ہے، او بیٹھی ایاں لگنا سا بچ بنیا گیا نہ سا، تا اگے اس طرح ایک لکڑی لگنی ہونی سی جڑی، اچھا، اچھا، ٹھیک، ٹھیک، ہاں۔ سا۔ ہاں۔ دیکھا نا، حیرانگی نی گل ہے جی کہ تسیاں اپنیاں کل پرسوں ہن تاں ڈوزر آئے اٹھی، بڑیاں بڑیاں مشیناں آئیاں اٹھی۔ سارا کیا آیا اٹھی، تسیں نہ کہدا۔ پھر آخنیاں غصہ، ڈوزر آیا اٹھی، تسیں نہ کہدا، او تے انہاں نہ دا نا۔ ساڑا ترم چھوڑی دا۔ سارا، دیکھا نا، اپنی چیزاں چھوڑی دتیاں تسیں، بس اسے ترقی دیا وا نا۔ اسے ترقی دیا وا، صحیح۔ اپنیاں بہت ساریاں ٹیناں تاں تسیں لائی چھوڑیاں، لیکن ایسے برف برنی ہونی سی، تے اندر کوئی کوٹ شوٹ، کوئی چیز اندر نہیں گئے ہونے سے۔ ایک دم ٹھک تسیں دیواراں چاڑیاں، لینٹراں بائیاں، تے اندر جڑا نا اگیں بالی بالی کورا جمیا ہونا۔ سارا کورا جمیا ہونا ہونا۔ یقین کرا، نکیاں ایک دفعہ برف بری، تے صبح اٹھی تے ایسے بڑے آنے لے دیکھا یرا کہ نہیں گیا رہیا دا۔ اے گل ہن منسی کوئی کہ نہیں گیا رہیا، باہر نکلی دیکھا برف تے نہیں ہوئی۔ باہر نکلیاں تے ایسے نے بوا جڑا سا دروازہ جسے آنے، اس اگٹ ہے اتنی برف سی کہ کپی کپی تے راہ بنایا۔ تے بلیاں اوپر تھی کوٹھے اوپر چڑھے۔ ٹھیک۔ اتنی برف ہونی سی۔ تے اندر ننگا۔ نہیں، ہن تے برفاں وی اتنیاں نہیں ہونیاں۔ نہیں، سارا کیا بدلیا نا، کوٹھے تسیں بنائی چھوڑے ہوا دان، ہیں؟ تے ٹھری ٹھری تے بری حالت، خوراکاں وی ہے جیاں۔ اے موسم نے مطابق جڑے ساڑے کوٹھے ہونے سے ٹھیک منیا، زلزلے چ بہوں نقصان ہویا۔ لیکن اس وچ کوئی ترمیم ہونی چاہیے سی، کوئی ترتیب ہونی چاہیے سی۔ کوٹھے ننگے، مڑیاں دیواراں، کچے کوٹھے جڑے ہونے سے، او مٹیاں نہیں اوکھی ہونے سے۔ اے جڑیاں ہن لائی چھوڑنی دھجیاں تے اے کی پکیاں دیواراں، تے اندر نہ حال دیکھی نا۔ یعنی اندر ننگا ہونا سا۔ صحیح۔ کوئی کوٹھا میں دسا بوا کھلنا تے ٹھک ڈوگے وچ تس دسنے آ۔ یعنی کوئی ایک بایا ہونا سا، اس تی اندر رہنے سے، اس تی اندر مال چوخر۔ نہیں، ہن پھر حفاظتی انتظام دیکھو نا، چونکہ ایک دم جانا بوا اس باغ بیٹھے ہیں، ریڈ زون وچ آنا، زلزلے نا خطرہ، حفاظتی انتظام طریقے نال ہونے چاہیے سے، اپنیاں سوچاں تس نہ سوچا۔ انہیں لوکیں جڑے آئے سے، انہیں اچھی تا تسیں دس ہی چھڑیا جی، ٹینا ٹھوکا جی، دھجیاں چاڑا۔ لیکن اتنیاں اتنیاں دھجیاں چاڑی تا اندر تسیں نے ٹھنڈے۔ کوئی انگیٹھیاں نہیں آ رہیاں، ایک دم ہیٹر لائے نے۔ اور اے کی بجلی، میں ایک گل آئی سمجھ نہیں آئی۔ اے لوک جڑے بجلی چوری کرنے، میں تے کدے اللہ نا شکر ہے، ہیٹر بھی لائی چھوڑنے کدے نکے کی وضو کیتے واسطے، لیکن چوری بھی۔ میں اے گل دساں، تسیں نے ساریاں چیزاں کس طرح قبول ہو لیاں کہ تس چوری نی بجلی لائی تے تس پڑھا نمازاں، ہیں؟ صحیح، تلاوت کرو۔ تلاوت کرا۔ چوری نی بجلی لائی، پانی گرم کری تے تس پڑھا نمازاں۔ اے لالچ آ؟ نہیں، صحیح، ہیں؟ نہیں۔ چوری نی بجلی لائی۔ اے دیکھا نا، آنے اے بجلی نہیں ہونی، تے ایاں دا، تے ایاں دا۔ کچھ تسیں نا بھی تاں قصور سا نا۔ کچھ اپنے اندر ہی تے بڑا بھلا کہ اپنے دل لگیا نا گریبانے وچ، دیکھا کہ اس کے کرنے دیاں۔ ہیں؟ نہیں، نہیں۔ اے سارا کی جیڑی بجلی جلنی لگی نی، تسیں نا بچہ پڑھنا لگا نا، ہیں؟ چوری نہیں تعلیم حاصل کرنا۔ تعلیم حاصل کرنا تا او بجلی تساں چوری نہیں لائی۔ بجلی چوری نہیں۔ اور بچے نے سامنے گل بھی کر رہے ہو۔ ہاں۔ اے اساں اس دفعہ بجلی والے اتنا چھٹ لایا تے اے ہوئی گیا تے او جی، اس اوپر فخر کیتیا جانا، چوری لینا اور نہ لگنا۔ او جی، میں آئی گچھی تے ہیاں کری تے دو کتے لینر کھڑے رہے تے میں اندرا تھی بل جانا جمع کری آئے سے۔ ہاں۔ یعنی آئی اے جے ہوئی ہے اس کہ اس جڑا نا غیر قانونی کم کری تے خوش ہونے آں، خوش ہونے آں۔ اور جڑے قانونی، اسی آنے نہیں، میں آئی دھوکا دئی تے گڈی آنا تھی ہیاں پھیری، میں آنا سا جے نے ٹریفک والے پتہ ہی نہیں لگا۔ پتہ ہی نہیں چلیا۔ ہیں؟ تس کس نال دھوکا دینے آ؟ آپا نال دھوکا دینے آ۔ اے چوری تس کس نال کرنے آ؟ اللہ تاں دیکھنا نا۔ صحیح گل ہے۔ یعنی تسیں نے اندر نہ بھی کوئی انسان تھیا؟ یقیناً اے چاچا اور ایک تو بہت زیادہ سنجیدہ بھی ہوئی ہے اور کوئی خوف زدہ گلاں کچھ نہ ایسیاں کیتیاں، ایسیاں گلاں کریں کہ یقیناً بعض گلاں دلے لگنیاں اور سچ بھی آنے۔ اساں لوکاں تھوڑا خیال کرنا چاہینا۔ انہاں چونکہ تھوڑا درد دا منہ ہے نا، اور زیادہ میں نہیں چاہنا کہ انہاں اور تکلیف ہے۔ تے اج نا صحت بھی پروگرام خراب سی ہے رات، بس غصہ بھی ہے نا اٹھی۔ تے غصے وچ کی مندی گل بھی نکلی ہے نہیں، تے پتہ نہیں تس بیٹھی بھولنے ہونے آ۔ تس بڑے، گل دلے نہیں، تس بڑے چنگے ہو، تساں کول بار بار اس گلا آنے ہاں، تساں نے اس گلا ملے ہاں کہ تس بڑیاں چنگیاں گلاں بھی کرے ہو، اور لوگ بھی تساں کا بڑے پسند کرے، اور خاص کری میں ایک گل دساں تساں۔ او دے اس دن او ملاقات بھی ہوئی اسی ساڑی او اس صاحب ہوراں نے سابق چیئرمین، جناب مختار ایڈووکیٹ صاحب۔ جی، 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 بڑے باغا نی ایک بڑی شخصیت تھی، بڑا انہاں بہت پسند کیتیاں جی کہ چاچا اور بڑیاں اچھیاں گلاں کرے۔ میں گل دسیاں، میں مختلف جہیں گئے۔ او اخبار نے ایک نمائندہ دے، او طاہر عباسی صاحب اور۔ او بھی آنے سے جی کہ چاچے اور اکثر لوگ جڑے بعد ملاقات۔ اور ایک بڑی کمے نی گل میں تساں دسنا چاہتا، ابرار بھی دسنا سا، اور ظاہر ہے چونکہ سوشل میڈیا نا دور دا سارے لوگ دیکھنے۔ انٹرنیٹ اپر ساڑا پروگرام اس وقت دبئی وچ بہت زیادہ پسند کیتا جا رہا ہے، دبئی نے اندر۔ اور اس طرح باقی جتنے ممالک دے، سعودی عرب، یو کے اور مختلف ممالک وچ، یعنی اس نی جڑی پسند کیتے نی شرح دی بہت زیادہ دی۔ اور اس بہت شکریہ ادا کریں انہاں تمام لوکاں نا، لبرا نیوز نا جڑا پروگرام ہے لوگ سننے اور بالخصوص جی، اے جڑے پردیسی سے نا، اے تسیں کے پتہ دا پردیس وچ جڑا نا گچھی تے اپنے، یعنی اپنے لوکیں نیاں، اپنے جیاں کڑیاں شادی کری دوئے گرائیں، دوئے محلیں وچ گئیاں نا، تے او اپنے پیوکے نا جڑا کتا ہونا نا، او وی چنگا لگنا۔ تے اے جڑے دور بیٹھے نے سے، انہاں ماڑا بہوں بہوں سلام تے دعا جی، اللہ تسیں ساریاں خیری نال رکھے، پردیسا وچ جیا، اللہ تسیاں حرام تھی بچائے، تے بچیاں کولا، ماؤ پیو کولا دور زیا، جینے جینے ماڑے سننے زیا، اللہ تسیاں خوش رکھے، اللہ تسیاں خیری نال واپس وطنے چ آنے، تے اپنا صحت نا خیال رکھیا، اپنے دیس نا خیال رکھیا، اپنے بچیاں حلال کھارا، اے میں منت کرنا سا۔ دیکھا، مذہب نی گل نہیں، میں ایک انسانیت نی گل آخنا س کہ ہر مذہب، ہر اخلاق وچ اے دا کہ تس اپنے بچے جڑے جنہاں نا قصور نہیں ہے، کمانے تس زیا، ذمہ دار تس زیا، تے تس اپنے بچیاں حلال کھارا۔ تے اے میں ایک دن کونی کچھ کتاب پرانی یہ پڑھنا سس لگانا، میں کتاباں پڑھنا ہونا سن، نظر بھی گھٹ ہوئی نہیں۔ تے اے جڑا حرام نا ایک قطرہ تسیں نے اندر گئے نا، تے تسیں نے اندر نی جڑیاں تبدیلیاں دیاں، اندر تسیں نی روح خراب ہونی، تسیں نا جسم خراب ہونا، تسیں نے خون نا ایک ایک ذرہ خراب ہونا۔ ٹھیک ہے؟ تے کوشش یہ کرا کہ تسیں نے بولنے نال، تسیں نے ہتھاں نال، تسیں نی زبان نال، تسیں نے پیراں نال، تسیں نے چلنے پھرنے نال دوئے تکلیف نہ ہووے۔ ہک اے جڑے دور زیا تے کچھ لوگ بھی ہونے سے جڑے باہر تھی پیسے کمائی تے اچھی اے نہیں خیال رکھنے کہ ماڑا گوانڈی، ماڑا رشتہ دار، ماڑا پڑوسی کس حالا وچ زا۔ تے اپنے مال آ صاف کیتے واسطے اے بھی ضروری زا کہ تھوڑا بہت جڑا نا صدقہ خیرات۔ صدقہ خیرات کری۔ بڑی سوہنی گل۔ چاچے ہوراں نے اندر نا جڑا دانشور ہے، او بعض اوقات جاگی جانا، اور او جناب بڑا جدوں گل کرنے او تے بڑا مزہ بھی آنا، اور بہت اچھیاں اچھیاں چیزاں بھی او دسنے۔ تے چاچے ہوراں نے ساڑی گل بات اس طرح جاری رہسی۔ تے تساں نا بہت شکریہ، تساں نے انشاءاللہ رابطہ رہل اور تساں کا اگلی دفعہ حلوہ میں نواں تے گھرا بنوائی۔ ہاں، حلوہ بس چلو، اللہ تساں تے کدے اس طرح کی برف بارش ہوئی تے میں پھر اس طرح کریں کہ یخنی بنوائی نہیں۔ اچھا۔ ہاں، اے جیاں کیتا ہے۔ دیکھیا کہ اے کی جڑا نا، اے جڑے او کیزا کی گھر کی ککڑ پوتا رکھیا نا آیا۔ ہاں، میں پتہ کرنا۔ چلو، میں امی ہوراں رکھیاں دیسی مرغیاں، میں آساں نی دیسی مرغی نہیں۔ پھر میں سارے جڑے سننے والے دے، ماڑیاں کی مندیاں گلاں وی کی ہونیاں، تاں کوئی ناراض نہ ہویا۔ میں دلے نی گل بانا۔ اچھا، چلو، اللہ میں دلے نی گل بانا تے جڑے پردیسی سننے، انہیں ساریاں ماڑا بہوں بہوں سلام۔ تے جیدے جیدے کوئی پردیسی سننا تے جلاں پھر۔ تے جلاں، بس اے ہے کہ اے پردیسی نی گل آخی تے تسیں ماڑا دل جڑا نا کی ہوئی آ۔ اللہ سارے پردیسی اللہ جڑے گھراں تھی دور رہنے دے، بس اے اوہی سمجھی سکنے دے کہ او گھراں تھی دور کتنے دور سے۔ اللہ انہیں خوش رکھے۔ تے ساریاں بہوں بہوں سلام۔ اسے نال اجازت دیو تے اللہ حافظ۔